وش اتک منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا وشدل و شادان باتے۔ انچو کہ ما گپ جتگ پیسری دو تامران تہا کہ اولی بلوچ اتحاد باروا ما گپ جتگ، دومی بلوچ دیوان باروا۔ مرچی انچو کہ ما اودا گوشتگ کہ ما بیگل داد باروا ہم گپ جنن کہ بلوچ اتحاد، بلوچی دیوان ءَ چہ رند گڑا ما آہانی کہ آ دیوان آسر بوتاں، گڑا ما بلوچی دیوان ءِ و بلوچ اتحاد ءِ ہما سنگت ادا نہ اتاں، آ درو ملک ءَ شتاں۔ گڑا رندا ما گوں سنگتاں شور و صلاح کت و یک کمیٹی یے کہ ما لوٹے جوان بکنیں کہ پہ وتی بلوچی زبان ءِ دیمروی ہاترا ما چے کرت کنیں ادا۔ سنگتانی شور صلاح بعد ما گوں سنگتاں آ ٹائم ءَ ما بالی پٹ ءَ کار اتیں و سنگت مئے بلوچ بازینی بالی پٹ ءَ ادا کار ات و ما گوں شور صلاح کہ واجہ عبدالصمد کودک، واجہ ناصر مومن، واجہ نبی بخش بیکس، واجہ ناصر نور، واجہ محمد علی دشتی، واجہ برکت علی پنجگوری ءَ گوں گپ و تران کو۔ آ ہم اے گپ ءِ ہاترا تیار بوتن کہ یک کمیٹی جوان بہ بی۔ او کمیٹی ءِ نام گڑا ما شاعرانی نام درست آورتاں کہ چہ شاعرانی نام ءَ یکے گچین کنیں کہ آ شاعرانی نام ادا اے ہما کاگدیں دیوان ءِ کہ 50 شاعر نام ما نبشتہ کتگ ءَ ادا۔ نوں ما گو کہ ہمے ناماں چہ یکے گچین کنگ بہ بی، گڑا واجہ بیگ محمد بیگل ءِ نام گچین کنگ بوت و بیگل داد نام سرا ما یک کمیٹی جوڑ کرت۔ کمیٹی جوڑ کنگ ءِ مقصد و واہگ ہمیش کہ ما وتی بلوچ راج ءِ ہما ہزمتکاراں کہ آ بلوچی زبان ءِ سرا کارایاں، بلوچی زبان ءِ دیمروی ہاترا جہد کنگایاں، واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند ءِ منوکاں و ہمے رہبند ءِ سرا وتی کتاباں شنگ کناں یا بلوچی زبان ءِ سرا جہد کنگایاں یا شاعری، اودا ما اے داد اے وڑا بہر کتا۔ شاعری داد، آزمانکی داد، گشندہی داد و بلوچی زبان ءِ ہزمتکاری داد و نبشتانکی داد۔ و بلوچی سیاہگ ءِ سرا واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند ءِ سرا دیمروی ءِ کہ آ کسے ءَ جوانیں کار کرتہ داد۔ ہنچو کہ ما اولی داد کہ ما اڈ کرت، اولی داد ہزمتکاری و شاعری دادا ما واجہ بیگ محمد بیگل، ہزمتکاری دادا و شاعری داد واجہ استاد عابد آسکانی گچین کنگ بو، پدا شاعری داد صدیق صلاح، آزمانکی داد واجہ گنی پرواز، گشندہی داد واجہ استاد عبدالستار بلوچ، شاعری داد واجہ احمد زہیر۔ پدا شاعری داد واجہ بشیر بیدار و ہزمتکاری داد کہ بلوچی زبان سرا کہ آ ہزمتکاری ءَ باز آئی ہزمت کتا بلوچی زبان ءِ و ہزمتکاری ءِ تہا مدام آئی جہد کتگ و انگا جہدائیں۔ اللہ سلامت بکن واجہ عبدالواحد بندی کہ ماہتاک بلوچی ءِ شونکاریں، آئی ءَ داد دیگ بو۔ و پدا آدگہ سالا ما ماہتاک بلوچی ءِ کمک ءَ ہزمتکاری داد ماہتاک بلوچی ءَ دات۔ پدا داد مبارک قاضی شاعری، پدا واجہ شاعری داد واجہ اسحاق خاموش ءَ دیگ بو۔ واجہ علی جان قومی شاعری داد، ہزمتکاری داد و شاعری داد پدا واجہ مجید عاجز، بت کشی ءِ داد واجہ عبدالقادر حاجی محمد خان زامرانی و بلوچی رسانکدرانی تہا ہما کارے کہ آ بلوچی زبان ءِ ہزمت ءَ اگاں کسی ءَ کتا بابگش و کمپیوٹر تہا، گڑا آ داد ما بانک زاہدہ رئیسی راجی ءَ دات۔ و ہنوگیں داد اے 2021 ءِ بتکشی و نقاشی ءِ داد ما بانک شمیمہ میر عمر آسکانی ءَ داتگ۔ اے مئے بیگل داد ءِ داد بوتگ انت کہ ما کویت ءِ ہما باز کہ مئے ہمراہ بوتگ انت، آہانی منت واریں کہ آہاں مارا، مئے ہمراہ بوتگ انت، بلے چونکہ ہنو ہما سنگتے کہ مئے ہمراہ بوتگ انت، آ درست ملک ءَ شتگ انت۔ یک دو سنگت ادا ہستیں و آدگہ درو ملک ءَ شتگ انت۔ ما درہیں براتانی منتوار ایں کہ آہاں مارا اے داد ءِ ہاترا کہ ما اے داد داتگ انت، مئے ہمکوپگ بوتگ انت۔ ہنو اے داد ءِ ہما کارمستر کہ بندرا ہم من بوتگاں، انگا منا، امیت کناں کہ تا ما ہمدا ایں، انشاءاللہ نوکیں سالا ما وتی زبان ءِ ہما ہزمتکاراں کہ آ بلوچی زبان ءِ سرا کاراں ایں، انشاءاللہ آہاں داد دیں۔ بیگل داد، انشاءاللہ کہ اگاں ما ادا بوتاں یا ملکا بوتاں یا درانڈیہا بوتاں، بلے انشاءاللہ کہ اے داد ما ہما بلوچی زبان ءِ ہزمتکار، گشندہ، ازمکار، بتکش کہ بلوچی زبان ءِ دیمروی ہاترا کارایاں، ما جہد کنیں کہ آہانی دلبڈی ہاترا اے وڑیں کسانیں داد آہاں بدے۔ و اگاں ما ادا کسی ءِ نام بیحال کتا، منا پہل بکنے، چیا کہ ما بلوچی دیوان و بلوچ اتحاد ءِ باروا گپ جتگا، گڑا ما براتی ءِ نام بیحال کتگا، تو ما بلوچ اتحاد ءِ گپ جتگا، بلے آہی گوشت کہ شمئے نام نہ گپتا، بلے چونکہ آ بلوچ اتحاد تہا نہ بوتگا، بلوچ دیوان تہا بوتگا، بلے آہی ءَ اے گلہ کتگا۔ امید کناں کہ اگاں ما کسی ءِ نام بیحال کتا، مارا پہل بکن۔ کہ چیا کہ آ براتا باز گلہ کو، پدا گوشتی تو چار قصہ لکھے مارا بیحال کتا، نوں آ برات گلہ پہ ما سر، بلے سر و چماں براتا گلہ کنگ حق ہستیں، بلے ما برات گلہ پدا انشاءاللہ کہ پدا ہما گپ دیوان تہا کہ بلوچی دیوان ءِ باروا گپ جا برات ءِ ہستیں نام ما گپت۔ امید کنیں کہ برات مارا پہل کن کہ ما پیسرا، چیا کہ ما ہما سیمسراں رستگیں کماشی ءِ کہ نوں ما کماش ایں، نوں مئے بلکہ مارا دیما مارا ہچ یاد مہ بی۔ پہلی لوٹیں اگاں کسی ءِ نام بیحال کتا، بلے ہما مردمانی کہ مارا بیگل داد کمک کتا، واجہ حاجی عبدالقیوم، ناصر نور، واجہ نبی بخش بیکس، واجہ اسماعیل ملنگ، واجہ قادر بخش بلوچ، واجہ مراد بخش نصرت، مہم جان، واجہ محمد علی دشتی، واجہ برکت علی پنجگوری، واجہ ناصر مومن، واجہ غوث بخش دینارزئی، واجہ سعید فیض بلوچ و واجہ پیرک بیگ محمد و واجہ منصور سید محمد، واجہ نبی بخش ءِ ما باز باز منت ءَ گریں کہ آئی لوگ، آئی دیوان جاہ مدام مئے بیگل داد ءِ کارگس بوتگ و واجہ عبدالصمد کودک ءِ ہم منت واریں کہ آ تنیگہ ہم مئے دلبڈی ءَ کن، واجہ ناصر نور ءِ، واجہ حنیف ءِ، ہرچی کہ مئے باسک و باہڑ بوتا، ما آہانی منت واریں کہ بیگل داد ءِ ہمراہ داری کتا۔ مرچی بلے ادا نہ ہاں، ہرچی کہ شتا ما آہانی منت واریں، ہرچی کہ ادا ایں ہم ما آہانی منت واریں، سلامت بات۔ ایش ات بیگل داد کویت و انشاءاللہ نوکیں سالا ما وتی داد ءَ ہما بلوچی زبان ءِ نبشتہ کار ءَ دئیں کہ آ پہ سید رہبند ءَ جہد کنگ ءَ۔ سلامت بات ئے۔ اللہ شمارا سلامت بکن۔ امید کنیں کہ شما ہر کجا ایت، بلوچ راج پہ بلوچی زبان ءَ جہد کنیت۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شمئے سربات۔